السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ والقواعد من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة وأن يستعففن خير لهن والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے سولیں بچ و ملوکیں مات و گہار و مئے شیر گلڑیں چک و اولاداں۔ زیب و زینت پہ زالبولا نمائشی چیزے نہ۔ و گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ چی حکم ات کہ تنا اندازہ کہ ہما مردم کہ طوافون علیکم، ہما ہم بایدیں فرصت و اجازت بگرنت و نوں شمئے خدمتا بیاینت۔ خاص سے وقتانی تہا۔ بلے عام حالتا بایدیں کہ مردم پردہ تہا ببی، پردہ ہما مزنیں گد و پوشاک کہ زالبول کلیں جسم و جانا چیر ببی۔ بلے زالبولانی تہا ہما طبقہ کہ عمرش مزن انت، نوں چہ حد و قد و چہ سانگ و سور ء خواہش و تمنا ء عمر ء در لگوشتہ و شتگ انت، دور انت۔ ہما مزن عمری ء مرحلہ ء آیاں کہ دگہ نہ چشیں نہ وت شوق بی پہ سانگ و سودائی ء و نہ دگہ مردمی ء را رغبتی و تمنائی بی پہ اشاں۔ گڑا اے پیمیں مردم وتی ہما مزنیں برقع ء اگر ایر بکننت و بغیر آیاں گوں مردماں اگر ضرورتے پیش آت دیما بکپنت یا ڈنے ء درآینت و اے وتی مزنیں برقع ء مان مپوشنت و چادر ء مان مپوشنت، گڑا پرواہ نے پر آیاں۔ کجام زالبول؟ القواعد من النساء، ہما کہ بزاں نوں چہ آ زالبولی جذبہ و واہگاں نشتگ انت، آ خبر چہ آیانی دل و زند و عمر ء در اتک۔ و دومی پد حالش اش انت کہ لا یرجون نکاح، انچیں کہ آیان ء دگہ نکاح ء تمنائی و نکاح ء امکانی ہم نبی کہ اے پیمیں مردم کسی کارا نہ۔ سانگ و سودا پہ چی مقصدیاں کہ بی مزنیں عمرے تہے زالبول آ تقاضا و فرصت ء پورا کرت نہ کن۔ گڑا اے پیمیں زالبول اگر وتی چادراں، مزنیں چادراں، پردگ تو پردہ انت، گد و پوشاک پورا بہ بی، باید انت جسم و جان چیر بہ بی، بلے ہما مزنیں برقع و چادر گرد کہ پدا آئی تہا وتی دیما ہم بگرے و آ گڑا پرواہ نے کہ ایر کنگ بہ۔ فلیس علیہن جناح ان یضعن ثیابہن۔ وتی اے گرانین و مزنیں گداں ایر بکناں، پر آیاں پرواہ نے۔ بلے دو چیز باید بہ بی بہتر۔ اول لازمی انت، آ اش انت کہ غیر متبرجات بزینہ۔ مقصد اے مہ بی کہ زیب و زینت نمائی بہ بی، وتی جسم و جان نمائش مقصد مہ بی۔ و مقصد اے مہ بی کہ خدا نخواستہ بے پردگی ء یک چاگردے جوڑ کنگ و دیما برگ ء نوبتے مہ۔ اے کنگی نہ۔ اے و ہمدا ہم اے عمر انت، اے حال و اے حالت انت، وان یستعففن خیرا لہن۔ اگر ہمے عمر ء تہا ہم وتی عفت و وتی بزرگواری و وتی پاکیزگی ء ہمے چادر ء تہا مان پوشت، انگہ شرتریں۔ بلے چہ زالبولاں یکے ہما کسانیں چک کہ سانگ و سودائے عمرہ نیاتکگ و دومی والقواعد، ہما کہ نوں چہ آدگہ تمامیں کار و دعوا و دعوت و جذبہ و خواہشاتاں نشتگاں، آ اگر وتی گد و پوشاکے گرانین و سنگینین گورا نہ کننت، پرواہ نہیں، بلے پدا ہم صاف و سادہ ببن، باید نمائش مہ کننت۔ سادہ، ہما پیم کہ خدا حکم دات۔ و چونایا اے زانگی کہ زالبول مود بایدیں پردہ بہ۔ اے خبر تہا انگہ بازی واجہانی خیال ہمیش انت، لہتے واجہانی خیال ہمیش انت کہ دیم اگر ظاہر بوت پرواہ نہیں، دیم جن۔ بلے مود بابت کسی خیال نہیں کہ اگر ظاہر بو پرواہ نہیں۔ حتیٰ کہ پت و چک و برات وتی محرمانی دیما ہم اے چیز باید چیر دے۔ محرمانی دیما صرف دیم، دست، دستانی پنجہ، پادانی پنجہ، ہمیں یعنی ہنچیں حالتی کہ انسان تکلیف بدن سکا، آئی علاوہ باقی پد گوشانو کہ شر مان پوشگ انسان ہے۔ چی نہ؟ یہ وانگ شرطر آئی جسم و جانا چہ دگہ دنزے، لیگارے، چہ بدنظری، چہ بدنظری علاوہ یعنی نظری، کہ مردمان نظر ہم کنن انچیں وقتا۔ تو اے پیما فرمان کن کہ گڑا ان یستعففن خیر لہن۔ واللہ سمیع علیم۔ اللہ رب العزت سر پورا و سرجم گوشداروک و اشکنوک انت و تریچک و ذرہ ہم زانت۔ تو ہمشہ گو خدا پٹہیت، وتی کارا خراب مکنیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔